قلعہ سیف اللہ OGDCL کیمپ ءِ نزدیک ءَ تراکے بوتگ۔ اے درگت ءَ پولیس بنشون ءِ گوشگ انت، تراک ءَ کیمپ ءَ روکیں گاڑی نشانگ جوڑ کنگ بوتگ۔ تراک ءِ سبب ءَ ڈرائیور ٹپی، چوشکہ گاڑی سرجم ءَ تباہ بوتگ۔ پولیس بنشون ءِ گوشگ انت کہ ٹپی ئیں ڈرائیور نادراہجاہ ءَ برگ بوتگ۔ پولیس بنشون ءِ اے ہم گوشگ انت کہ قلعہ سیف اللہ ویل جاہ ءَ ناکہ بندی ءُ پٹ پول بنا کنگ بوتگ۔ پنجگور ءَ تیرگواری ءِ ویلے پیش اتکگ۔ پولیس بنشون ءِ ردا پنجگور ءِ دمگ کرامکان ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار فہیم ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ اے درگت ءَ گیشیں پٹ پول برجاہ انت۔ گوادر سول سوسائٹی ءُ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ نیمگ ءَ نیو ایئر 2025 ءِ درگت ءَ گوادر ءِ تیاب ءَ آتش بازی کنگ بوتگ۔ آزمان رژنا بوتگ، گوادر ءِ مہلوک ءُ درا چہ آؤکیں سوادیاں اے جوانیں ندارگ چارتگ ءُ وتی بالاد وشنود کتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، ما 2024 ءَ الوداع، چوشکہ 2025 ءَ وش اتک کنیں۔ گوستگیں سال ءَ معاشی عدم محکمی، بدامنی، گران نیادی ءُ بے روزگاری ءِ درگت ءَ مشکل سالے بوتگ۔ اے بری امیت کنیں کہ 2025 تیوگیں پاکستان ءُ بلوچستان ءِ واستہ امن، وشحالی ءُ ترقی ءِ سالے بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ نوکیں سال 2025 ءِ بندات دعا ءُ نیکیں واہشانی درشان کتگ۔ گوشتگ، امیت ءِ نوکیں سال امن، وشی، سوبمندی ءِ نوکیں راہ ءَ پیش بداریت۔ وتی کلوہ ءَ سروزیر بلوچستان ءَ گوشتگ، گوستگیں سال ءَ مارا بازیں جیڑہانی دیمپانی بوتگ۔ بلوچستان ءِ امن ءِ واستہ ہمک ممکن کوشست کتگ۔ صوبہ ءِ دیمروی ءِ واستہ بازیں اہمیں فیصلہ کتگ انت۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءِ دمگ نوحسارہ پولیس چیک پوسٹ سرا دستی بمب ارشے کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ناشناسیں مردماں چیک پوسٹ سرا دستی بمبے دور داتگ ءُ جستگ انت۔ دستی بمب ءَ چہ جانی تاوان نہ بوتگ۔ کراچی ءَ چہ گوادر ءِ واستہ PIA بالی گراب ءِ انجن ہراب بوتگ۔ پرواز کراچی ءَ ٹیکنیکل لینڈنگ کنائینگ بوتگ۔ PIA ءِ ربالکار ءِ ردا پرواز PK 503 سہب ءِ 8 بج کر 13 منٹ ءِ سرا کراچی ءَ چہ گوادر ءِ واستہ روانہ بوتگ۔ کوئٹہ ءِ ہوار تیوگیں بلوچستان ءِ جتائیں دمگاں مروچی ہورگواری ءِ نوکیں رد برجاہ بیت۔ چہ ایشی ءَ گرند گروک ءَ گوں ہورگواری ءِ گمان انت، چوشکہ کوہی دمگاں برفگواری ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا موسمی اثرات ءِ پیش نظر لس مہلوک ءَ احتیاطی تدابیر اختیار کنگ ءِ کڈنی دئیگ بوتگ، دانکہ کجام ہم ویل ءَ چہ رکگ بہ بیت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان ءَ مضبوط جوڑ کنگ ءِ واستہ نیزگاریں طبقہ ءِ دیمروی ءِ سرا توجہ دئیگ کپیت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان ءَ مضبوط جوڑ کنگ ءِ واستہ نیزگاریں طبقہ ءِ دیمروی ءِ سرا توجہ دئیگ کپیت۔ آصف علی زرداری ءَ نوکیں سال ءِ بندات ءَ قوم ءُ میان استمانی برادری ءَ مراد بات داتگ ءُ ملک ءُ قوم ءِ دیمروی ءُ وشحالی ءِ واستہ وشحالی ءِ دعا ہم کتگ۔ گوشتگ کہ نوکیں سال پاکستانی قوم ءِ واستہ امن، محکمی، دیمروی، وشحالی بیاریت۔ آئی ءَ گوشتگ، ملک ءَ چیلنج ءَ چہ کشگ ءِ واستہ یکجہتی، نظم ءُ ضبط، محنت ءَ چہ کار کنگی انت۔ نوکیں سال ءِ بندات ءَ مزن وزیر شہباز شریف ءَ تیوگیں راج ءَ مراد بات داتگ ءُ گوشتگ، 2025 ءِ سورج ترقی ءُ خوشحالی ءَ گوں طلوع بوتگ۔ 2025 ءَ مزن وزیر ءَ وتی کلوہ ءَ گوشتگ، دعا انت نوکیں سال ءَ ما وتی دراہیں ردیاں شر بکنیں ءُ نوکیں بنداتے بکنیں۔ 2024 ءَ دنیا معاشی، سیاسی، امن ءُ ایمنی ءِ بحرانانی دیمپانی بوتگ۔ میان استمانی مالیاتی ادارہاں پاکستان ءِ سرا بیسہ درشان کتگ۔ دوست ءُ برادر ملکاں چہ اربوں کلدار ءِ سرمایہ کاری ءِ معاہدہ بوتگ انت۔ نوکیں سال ءِ اولی روچ ءَ اسٹاک ایکسچینج ءَ برز جہلی ءَ گوں مثبت رجحان گندگ بوگ ءَ انت۔ بیپاری ہفتگ ءِ سئیمی روچ ءَ اسٹاک مارکیٹ ءَ تیزی رجحان انت۔ پاکستان اسٹاک ایکسچینج 100 انڈیکس 1000 پوائنٹ ءِ گیشی ءَ پد 1,16,099 پوائنٹ ءِ سرا سر بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج 100 انڈیکس ءَ 16,000 پوائنٹ ءِ حد بال بوتگ۔ کراچی ءَ مذہبی گلانی نیمگ ءَ چہ ہپت دمگاں نندانک برجاہ اِنت۔ ٹریفک پولیس ءِ ردا نمائش چورنگی ٹریفک ءِ واستہ سرجم ءَ بند اِنت۔ گرو مندر ءَ چہ نمائش ءَ آؤکیں روڈ ٹریفک ءِ واستہ پچ اِنت۔ ابوالحسن، اکسپانی روڈ، عباس ٹاؤن ءِ آیگ ءُ روگ ءِ واستہ ٹریفک سرجم ءَ بند اِنت۔ ٹریفک پولیس ءِ ردا کامران چورنگی ءَ چہ موسمیات دگ بند اِنت۔ واٹر پمپ ءَ چہ انچولی ءَ روکیں ٹریفک روڈ ٹریفک ءِ واستہ بند اِنت۔ چوشکہ سہراب گوٹھ ءَ چہ واٹر پمپ ءَ روکیں روڈ پچ اِنت۔ یونیورسٹی روڈ، سفاری پارک ءِ نزیک ءَ نندانک برجاہ اِنت۔ ایشی ءَ ابید گلبائی پراچا چوک ٹریفک ءِ واستہ بند اِنت۔ پاکستان 2 سال ءِ واستہ اقوام متحدہ سلامتی کونسل ءِ غیر مستقل باسک جوڑ بوگ ءَ پد مروچیگیں روچ ءَ چہ ذمہ واریاں سنبھالیت۔ تفصیلات ءِ ردا پاکستان 15 رکنی سلامتی کونسل ءِ ہشتمی بر غیر مستقل باسک جوڑ بوتگ۔ گوستگیں سال ءِ جون ءَ پاکستان سلامتی کونسل ءِ غیر مستقل باسک ءِ واستہ گچین بوتگ۔ ایشی ءِ واستہ جنرل اسمبلی ءِ 193 باسک ملکاں چہ 182 ءَ پاکستان ءِ حق ءَ ووٹ داتگ۔ اداروکی مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان میان استمانی ءُ سیکورٹی ءِ ہاترا وتی کرد ءَ ادا کنگ ءَ اِنت۔ اسلام آباد ءَ سفیراں چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ سلامتی کونسل ءِ در مستقل رکنیت پاکستان ءِ ہاترا اعزاز اِنت۔ اقوام متحدہ ءِ ممبر ملکانی منت وار ایں۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان you N charter ءِ پاسداری ءِ ہاترا پرعزم اِنت۔ غزہ انسانی حقوق ءِ جاورحال باز سنگین اَنت۔ یونان ءَ پیش آؤکیں بوجیگ ویل ءَ بیران بوتگیں گیش چار پاکستانیانی لاش سر کنگ بوتگ اَنت۔ ایف آئی اے ءِ ردا یونان لانچ ویل ءَ رستگیں پاکستانی لاش ءِ کچ نو ءَ سر بوتگ اَنت۔ لاشانی پجار ناروال ءِ شبیر، زین علی ءُ ذیشان نام ءَ چہ بوتگ اَنت۔ چوشکہ یک لاش ءِ پجار سیالکوٹ ءِ اویس علی نام ءَ چہ بوتگ۔ ایف آئی اے ءِ ردا اے لاش یونان ءِ جزیرہ گیواڈورس ءَ چہ ایتھنز ءِ اسپتال ءَ برگ بوتگ اَنت۔ فیڈرل بورڈ آف ریونیو، ایف بی آر ءَ گوشتگ، دسمبر ءَ وصولی ءِ ہدف 97 درسد حاصل کنگ بوتگ۔ ایف بی آر ءِ ردا دسمبر ءَ 1328 ارب ءِ ریونیو جم کنگ بوتگ، چوشکہ ریونیو ٹارگٹ 1373 ارب کلدار بوتگ۔ 6 ماہ ءِ نیام ءَ ایف بی آر ءَ 5624 ارب کلدار ءِ ریونیو یکجاہ کتگ، چوشکہ 6 ماہ ءِ ریونیو ہدف 6009 ارب کلدار بوتگ۔ چہ ایشی ءَ 6 ماہ ءِ نیام ءَ ایف بی آر ءَ ریونیو جم کنگ ءِ 94 درسد ہدف حاصل کتگ۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءَ ہور ءُ سارتی ءِ گیشی بوگ ءِ سرا کراچی ءِ مہلوک سرپد کتگ۔ تفصیلات ءِ ردا ملک ءِ گیشتریں دمگاں سارتی ءِ زور محکم اِنت۔ محکمہ موسمیات ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ روبرکتی گوات ءِ ہور بوگ ءِ سسٹم مروچی شپ بلوچستان ءَ داخل بیت۔ اے سبب ءَ ہور ءَ گوں کوہانی سرا برف گواری ءِ ہم گمان اِنت۔ آئی ءَ گوشتگ، شمالی بلوچستان ءَ چہ ملک ءَ داخل سسٹم کراچی ءِ سرا ہم اثر انداز بیت ءُ 4 جنوری ءَ پد کراچی ءِ درجہ حرارت سنگل ڈیجٹ ءَ داں سر بیت۔